بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإلى حتى تسكنه ورزقا تمن وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وجل ذکر سونا ذکر دے بارے سونے سونی آواز نال سونی سلوار استقبال روح معصومین واسطے خان بند کر کے سلوار بارے امام دی آمد اور سلامتی واسطے واجب نہیں اور جب سمجھ کے پھر بھی جتنا دل مچل دے جتنا دل تڑپ دے اتنی اونچی سلوات تلاوت فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت یزیدیت آل محمد دشمن اللہ ایسی صلوات پڑھو ماں حسین دی راضی ہو جانا اجازت ہے جناب نوکری سردار کی شروع کافی ٹائم ہو گیا بھائی مرتضی جو ممبر تھے ان تقریباً میں اس کو دس منٹ پہلے پہنچ گیا تو بھائی بار بار آکھے ہی جنید بھائی بھی گیارہ بجے تک ساڑھے گیارہ تک اسا وائنڈ اپ کرنا ہے اسے مطابق اسا ٹکٹ کروائیے بھائی دی مہربانی حکم دی تعمیل آئی اللہ رضوی برادران دے جتنے مرحومین ان درجات بلند فرماوے اور خصوصاً بھائی حیدر عباس رضوی مالک درجات بلند فرماوے تو میں چوکھا وقت ضائع نہیں کرنا تھوڑا اس ویلے بہ جانا ہی بڑی بات ہے بگ سٹی ہے کراچی اگر تھانوں بھی دسنا پے گا یا سمجھا کے پڑھنا پے گا تو پھر تھوڑے سنن دی توہین ہے دو سطرہ پڑھاں گا اور دو تے میں پتہ لگے گا میں کتنا پڑھنا ہے یزیدیوں کو یہی تو شعور ہوتا نہیں یزیدی جتھے میں محسوس ہویا تو اسی تھا گئے ہو میں سلام کروں گا یزیدیوں کو یہی تو شعور ہوتا نہیں دروازے والے بھائی میں نام ہی ویکھا مولا ویکھ رہے تو اتنا بول لینا سرکار راضی ہو جان یزیدیوں کو یہی تو شعور ہاتھ کھولنا یزیدیوں کو یہی تو شعور ہوتا نہیں حسین نور ہے اور قتل نور ہوتا نہیں سلام ہے جڑا ہاتھ چیا جڑا رہ گیا نا اپنا نصیب حد چا حیدری میں صدقے جاوا حد چا بول حیدری ہاتھوں میں علمدار کے تلوار نہیں ہے لڑنے کو مگر کوئی بھی تیار نہیں ہے بازو بھی پکائے مگر چھوڑے گا دریا حیدر کا یہ بیٹا ہے فرار نہیں ہے حیدر کا یہ بیٹا ہے فرار نہیں ہے میرے لیے بھی حیدر کا یہ بیٹا ہے فرار نہیں ہے میں کہتا ایک بچے کا ایک بچے کا ایک بچے کا یاد اعتقاد کے ممبر چھوڑ کے میں جا رہا یا کم از کم اتنا بول اتنا بادشاہ جانا ایک بچے کا ایک بچے کا ایک بچے کا میدان میں ہنس ہنس چلے آنا کیا شام کے حاکم یہ تیری ہار نہیں ہے شاباش شاباش مسلسل ٹھیک کرو اس میں حیدری ایک بچے کا بسم اللہ کرا ایک بچے کا میدان میں ہنس کر چلے آنا کیا شام کے حاکم یہ تیری ہار نہیں ہے ایک بچے کا میدان میں ہنس کر میں حیران اس بندے تو ہونا جڑا بندہ امام حسین دے ذکر چوہے تے سر ہلاوے سر ہلانا بیماری ہے بولنا عبادت ہے علی فرمیندن بولو تاکہ پہچانے جاؤ لو درازہ داری چلا رہے ہو پہنے ست بندے سے ڈھلا رہے ہیں جڑا جڑا کیمرہ لائک چلا رہے ہیں کیمرہ موڑے کس پاسے موہ ہوئے کسی دمتے سے فوکس کرو پتہ تو لگے سننا ہے یہ لنگر لیا ہے ہم
کامل کرنے کا بندہ وچ اوپر وی تلمان کنا لگے نا میں بات سمجھا لواں میں بات شادی فرمندے میرا مننے والا میری اترے گلاں اترے مقام تے یاد رکھ پہلی گل کلر علی زمین وچ بیج نہ سٹی دوسری بات علی فرمندے سورج دے سامنے چراغ نہ جلائی تیسری بات علی فرمندے قبر دی کندھ تے یاد رکھی کمینے بندے نو میرے فضائل نہ سنائی کمینہ کیا جانے علی کون ہے اوپر کھاوے نہ بدلے حق چاہے علی سبحان اللہ ہاتھ کسے دے محتاج نہ ہو ایک سوال دا جواب دیو ایک سوال دا جواب دیو تھوڑا کوشش کروں گا سپیکر تھوڑا جا میرا ساتھ دے تو میں بات کر جاواں ساتھ کھا رہے بابا ان ذرا ٹھیک کرنا بزرگو بزرگو میں نے ویکھنا ایک سوال دا جواب دیو ایک سوال دا جواب کائنات بچائی حسین بچائی بچائی کائنات بچائی حسین ایک باری پھر سنو کائنات بچائی حسین ایک باری پھر جواب دیو کائنات بچائی حسین پھر کوئی تو ہے جس حسین بچائے ہے مہربانی ایک راجی ہے جسے بات کرنے دنوں لے کائنات بچائی حسین پھر کوئی تو ہے جس حسین بچایا دربار یزید علی دی علی بیٹی تخت بہ کے کمینہ نے تیرا ویر کام رایا نماز نہیں پڑھتا سر پر میں چل کے پتا میرا ویر کون ہے عصمت سے بنا میرے شبیر کا پیکر تم نال اور نور کی تنویر کا پیکر اوے تو جسموں کا حاکم ہے وہ روحوں کا ولی ہے تو مالی اللہ دو حسین ابن علی داد واسطے نہیں آیا نہ میں داد دی حسرت ہے نہ میں ضرورت ہے نہ میری عادت ہے داد واسطے نہیں آیا داد ایک دن دیے جتنی مجلسہ پڑھی ہیں داد میں لے لئی وعدہ پورا کر کے جا رہے ہیں کیونکہ وعدہ ہی وفا ہو گیا نہ بول میرے واسطے نہیں بولنا قبر لی بولنا میرا تو کم ہے میں ڈیوٹی ادا کرا اس آخیا میں جت گیا سین فرمایا دلیل اس آخیا میرے حکم چل دین سین فرمایا کتنے شام سجاؤ سج گئی میرا دل کرتا راجا میں اتنے آپ پوا اپنے آپ آپ داد دے کے مڑ شروع ہوا کراچی کا ایک معیار ہے میرے دن میں اس معیار سے لیا کے تینوں بات سمجھانا چاہ رہا ہو سکے میں جت گیا سین فرمایا دلیل ہو سکے میرے حکم چل دین سین فرمایا کتھے ہو سکے میں آخیا شام سجاؤ سج گئی سین فرمایا اگر تیرے حکم چل دین اگر کون بولے گا اگر تیرے حکم چل دین تیرے دربار چل روشن دار ہوا رہی دو میں دنیا چ بات کیتی ہے پاکستان یا پاکستان دے باہر دنیا دے جس ملک شبیر مظلوم دی نوکری لگے ہیں ذاتی اوقات نہیں تو میں دنیا چ بات کیتی اگر بابا مائک ہے اور تین چینج کر دیو سا کھا رہے مسلسل ٹھیک کر دو اس آخیا میں جت گیا میں ویکھنا فیصلہ باد ایسی دھرتی ہے کوئی فیصلہ باد دا بیٹھا تو میری گواہی دے سی فیصلہ باد ایسی دھرتی ہے بھی جتھے بریک گل کر کے کئی واری جو ہے میں ممبر چھوڑ کے کھڑا رہا تو وہ بولن اور میں دنیا چ بات کیتی ہر ممبر تے کیتی جتھے گل آئی ایک جملہ آج آکھن لگا اج تے مکس مجمع ہے کیڑے کیڑے شہر دا نام لواں میرے سامنے بیٹھے پورا پنجاب کٹھا ہے پورا پاکستان کٹھا ہے بھائی دا سر چوائی اے سر چوا کے میں نے ویکھے اللہ تین سلامت رکھے میں نے ویکھے او سکھیا میں جتھے ہاں سین فرمایا دلیل امام حسین دی قسم ہے میں کوئی کائنات دے میں سٹ دیواں میں بی بی دی عظمت دا اے جملہ کائنات تو پیار ہے میں اپنی جان تو پیار ہے او سکھیا میں جتیاں سین فرمایا دلیل او سکھیا میرے حکم چل دین ہائے
سند فرمایا کتھے ہو سکیا اے اے بھلا ہو سکدا ہے کوئی ہوا بھی روک سکدا ہے کوئی پرندیاں دی آواز بھی روک سکدا ہے سند فرمایا میں روکا ہو سکیا جی نے سند فرمایا اس کو خاموش علی میں ویکھی علی دی دھیرے جملے ہو کے ہوا رک گئی ہے کلا لگ میں کھڑا علی دی دھیرے جملے ہو کے ہوا رک گئی ہوا بولو ہوا رک گئی ہن میں تیرے چہرے تے زیارت کرا ہوا رک گئی ہوا رک گئی پرندیاں دی آواز رک گئی آگے چل اٹھا دے گلے اج گھنٹیاں رک گئی برداشت تے پڑا جس مرنا ہی او مر نہیں ریا جس جینا ہی او جی نہیں ریا جڑا فرشتہ فرشاں تے آ رہی آ نہیں ریا جڑا فرشاں تو عرشاں تے جا رہی جا نہیں ریا جڑا ہاتھ ایتھے او دائی پھر رہ گیا جڑا منہ کھلا او دا کھلا رہ گیا جس پیر چایا او رکھ نہیں سکیا جس رکھ لیا او چا نہیں سکیا شام نہیں کائنات بند کر کے علی نے دیا کیا جتیا کون ہے علی دی دھی بیا دی جتیا کون ہے او سکھیا جتیا پھر بھی میں واہ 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 جتیا پھر بھی دو چار بندے سیل والے مینوں پتہ نیندر دا ٹائم ہے میں اپنی طبیعت تے جبر کر کے پڑھ رہا ہوں میں سچ پیا دوں جتیا پھر بھی میں جڑے بندے دے متھے تے وٹ ہوے نا اودی منت کر کے نو اکھی چلا جا میں بات کر کے جا رہے ہیں کم از کم ایک بندہ بھی چپ رہا مینوں ارمان لگے گا آواز آ رہی ہے آواز آ رہی ہے پھر سین دے سامنے پیش ہونے کم از کم اختیارات عالیہ تے بولنا سین فرمایا کون جیتے ہو سکیا میں سین فرمایا کون جیتے ہو سکیا میں کتھے میرا مرشد میں سناواں اے بات پاک مخدوما نو شام دی سواری نصیب فرماوی جڑا تیرے اختیارات تے بولے جدوں سکھے نا میں جیتیا سین فرمایا تیرے منن یا نہ منن نال میرے فرق نہیں اے جائیے نبی دی قبر اٹھاواں شاباش ہن پتہ لگا کہڑا جی بولے اٹھاوا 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 برداشت کرو گے علی دی اے نہیں آکھیا اٹھ میری گواہی دے شہر آکھیا اٹھاوا اٹھ بیا اٹھاوا اٹھ بیا اٹھاوا اٹھ بیا پھر مینوں آکھن دے نبی مردیاں نو زندہ کر دین علی دی بیٹی نبی اللہ زندہ کر اشارے تے یا نبی اٹھیا اور یا نبی گواہی دتی بھرے دربار یا نبی گواہی دے رہے علی دی بیٹی دی سوال ہے لڑائی تے ہے ہی نہیں لڑے ہو جے وارثاں جی یا کوئی کمی ہوے یا کوئی کمی ہوے سانو کیڑی لوڑ ہے لڑن دی لڑائی نہیں سوال ہے جس دی بیٹی دی گواہی نبی دے رہے ہے اس دے بابے دے بارے ملہ تو پوچھنا چاہیے یا محمد تو پوچھنا چاہیے کیا بات ہے یار تھوڑی اللہ تو انو سلامت رکھے تھوڑے ہمیشہ ویڑے وستے رہن تیرا اس ویلے میں اگے عرض کیتی رات دے اس ویلے بہ جانا بڑی بات ہے پنجاب چار پانچ منزل سا پڑھ کے تے پھر میں فلیٹ تے بیٹھا تے پھر پہنچے آخر انسان ہے نا جی تو کوئی سپیکر بھی ہے متھے لگ گئے اللہ ہی خیر کرے گا ایک قصیدہ سنانا چاہ رہے ہیں لیکن قصیدے دی پہلی سطر مینوں زندگی تو پیاری ہے تو ایک نظم پڑھاں گا بھائی حیدر عباس رضوی دی پھر انشاءاللہ دے بعد دو سطراں دکھاں دی کہانی دی ایک سلوات پڑھ لو حسین دی ذات اونچی آواز میں پڑھیے جی جناب یہ تو اگے نو لگا گیا جی ہوں ٹھیک ہو جائے گا ہوں اگے نو بہتر نہیں ایک سلوات پڑھو سارے اونچی آواز میں ہوں ٹھیک کرو ایکو کرو ایویس کام کرو پڑھیے قصیدہ جی پچھلے بھائیو تھوڑا بھی دلے پڑھیے تھوڑا جا مختلف پڑھن تے دلے دل کر رہے ہیں مختلف تھوڑا جا پڑھا خیر جڑے سیدان دے خیمے نا جی خیمے
خیمے دے باہروں کنات ہے کنات چ دروازہ ہے جتھے بی بی فضا کھڑے ہوندے ہیں خیمے اندر نے باہر کنات ہے انہاں کناتاں دے باہر ایک خیمہ ہے جنہیں امام حسین ڈیرا بنایا جتھے نوکر آندے ہن تو سرکار دا سلام ہوندا ہی اس ڈیرے چ امام حسین بیٹھے تے ایک ہستی ہے جڑی پارا دے رہی ہے جدا نام جون ہے یہ اٹھے ہاتھ چلا کسی دے محتاج نہ ہو جڑی ہستی دا نام جون ممبر تے گھٹ پڑیا جاندا ہے سرکار جون تو مینوں یاد ہے بھی لاہور دا سفر کرے تھے شاید اسلام آباد تو نکلے سن تو بھائی اور میں اکٹھے سے تو میں رستے ہی نیندر آ گئی میں سو گیا تو میں سونے تو پہلے آدھے بھائی نیندر ہے میں کہ جی آ بھائی آئی جان آئی میری میں نے لالا سو جو تو اٹھنے میں اتنے قصیدہ سنا ہے تو یہ بھائی وہ قصیدہ لکھیا تو پھر اسی لاہور پہنچے تو میں نے میں بیٹھا ہونے پڑھ تو میں پڑھیا الحمدللہ سائیاں دا بڑا ترس ہویا پتہ نہیں کتنی کتنی واری ایک ایک شعر پڑھیا تو سرکار جون پارا دے رہے نو لکھ چو پانچ سات بندے بولے انہاں آخیا جون تیرا رنگ کالا ہے چھوڑ دے سجدہ نو اسی نو لکھ نمازی ہاں متھے تو پڑھ ستر میں پڑھا جون آدھے تسی نمازی ہو نماز میرے کول ہے تسی نمازی ہو نماز روح نماز حسین میں اگر اعلان کرتا جا مجلس جتنے بانی میرے مجلس بیٹھے پنجاب دے جتنے بانی سامنے بیٹھے اگر اعلان کرتا جا تو میری مجلس اے ٹائم گزر جائے گا وہ وعدہ سارے نال انشاءاللہ جیندہ رہا تو نوکری ادا کرا کم از کم 50 اعلان اکٹھے کرا تے تو ٹائم گزر جائے گا انشاءاللہ سارے میرے بھائی بیٹھے ہو آپ بانی ہیں میں ضرور حاضر ہو سا توجہ جناب تو سرکار جون مذاق سن رہے ہیں نا اس تو پہلے سرکار جون آکھے بھی مذاق چھوڑ دے ہی نہیں میں انہاں جواب دیوا سرکار جون بولن لگے تے حسین اندروں آکھے خاموش خاموش امام ہوندے جڑا ہر لمحے تو واقف ہو ڈھیر سارا میں پڑھ گیا میں قصیدہ ایک ہی پڑھتا کوشش کرتا دوجا پڑھتا ہی نہیں ٹائم بڑا ہو گیا تسی آپ صبح ڈیوٹیاں تے بھی جانا اساں بھی سویرے پنجاب ڈیوٹیاں ادا کرنی توجہ جناب خاموش حسین اٹھے اتھے آ گئے جتھے سرکار جون کھڑے ہیں پہلی سطر تو میں سوچاں گا میں قصیدہ سارا پڑھنا یا نہیں تو امام حسین اتھے کھلو کے جون نو نیڑے بلایا اتھے یہ ہاتھ حسین جون دے موڈے تے رکھیا تھوڑی جی کو کرنا بابا تھوڑی جی کو تھوڑی آواز زیادہ کر کے کو کرنا اتھے کھلار کے یہ موڈے تے ہاتھ رکھے اتھے جون کھڑے ہونا اتھے بادشاہ فرمایا کی آکھے میرے جون نو انہاں آکھے جی رنگ کالا بادشاہ فرمایا اچھا ذات کا جون حبشی ہے لیکن اس پہ قربان عرش اولا ہے لائیو چل رہی ہے لائیو یقیناً وہ بھی سن رہا سی وہ بھی سن رہا سی میں جدو اج ایک مجلس سے نہیں جا سکیا تو میں انہوں آکھیا بھی میرا نا میں کراچی والے نال وعدہ کر بیٹھا اس سال دی معافی منگنا اس آکھیا انہوں تیرے اگے بولنا ہی نہیں جا پھر واللہ اس آکھیا جا دوست میرا بھائی ہے اس آکھیا جا سید پھر انہوں تیرے اگے بولنا ہی نہیں میری نہ پڑی تو انہوں بھی نہیں بولنا تو میں تو لائیو سنتا ہو سی بول دے پے میری کن نہ لوانا یار بادشاہ فرما رہے ذات کا جون حبشی ہے لیکن اس پہ قربان عرش اولا ہے اپنی قدرت سے میں نے ازل میں
رنگ کعبے کا عشق ہو دیا قدرت سے میں نے عزل میں پہلا شعر سرکار فرمایا تن کے پتہ میرا جان کی ہے نور کی ایسی جاگیر ہے کربلا اے یاد رکھو ایتھے جان کھڑا ہے ایتھے نور کی ایسی جاگیر ہے کربلا عرشیوں کے لیے جس کی سرحد ہے یہ سب رسولوں کے سجدوں کا کعبہ ہوں میں اور اس کعبے کا حجر اسود ہے یہ تہاڈی نظر وچ کوئی سونا ہونا کدی یوسف بڑا سونا لفظ یوسف یاد رکھے بادشاہ فرمایا سب رسولوں کے سجدوں کا کعبہ ہوں میں اور اس کعبے کا حجر اسود ہے یہ دیکھو مقتل میں سر دے رہا ہے اگے جان نال کھڑائی ہن حسین جان نو ایتھے بالکل نہ اپنے نال کھلار کے سرکار جان دا سر حسین موڈے تے رکھیا میں نے یاد ہے میں کہ بھائی اے ایڈیاں اوکھیاں گلاں کن سناواں ہو سکے کوئی تے ایک بولے گا پر پڑھ امیر عباس امداد سواری تے سنگتی ہیں میں ایک شعر پڑھ کے جا رہا ہوں کم از کم تیری مجلس تے آن تک مینوں اندازہ ہوئے گا کراچی نو کی سناواں ایتھے سر رکھ کے حسین اے ہتھ جان دے رخسار تے رکھیا بادشاہ فرما رہے تن کے پتہ میرا جان کی ہے میرا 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 عاشق خدا اس کا عاشق ہوں میں شاباش آپ جیو آپ جیو مولا سلامت رکھے خوش آباد رہو یار مہربانی بابا اللہ سلامت رکھے اللہ سلامت رکھے بابا نوکراں میرا عاشق خدا اس کا عاشق ہوں میں عشق پہ صرف ہم دونوں کا راج ہے اکثر نا جی شوکت صاحب جدو آنا نا کراچی تو میرا انہوں کا تعلق ایسا ہے رشتہ ایسا ہے کہ وہ مینوں دستے ہوندے ہن بھی انچولی جی میں سندا ہی نا کوئی نہیں سندا تسی شاعری سندے ہو شاعری تہاڈے کول اکثر پڑھی جاندی ہے خطبہ حضرات شعرا حضرات تہاڈے کول پڑھدے ہن اس شعر وچ ایک کافی ہے میرے واسطے نہیں بولنا بھائی دی بولن دی درجات نہیں بولنا میرا عاشق خدا اس کا عاشق ہوں میں عشق پہ صرف ہم دونوں کا راج ہے ہو رہے ہیں یہاں فیصلے عشق کے عشق پہ سب لٹانا ہی میرا راج ہے عشق مانگا تھا جتنا خدا نے جان اس کا بہتر گنا ہے شاباش اب چاہے دری سلام ہے تمہیں سلام ہے تمہیں تواڈے کیا کہنا تو جی ایک شعر پڑھو جیسا میرا وعدہ ہے
پھر پڑھ دینا عشق مانگا تھا جتنا خدا نے جان اس کا 72 گنا ہے ذات کا جان حبشی ہے لے کے سلام ہے جی تہاڈے اس ویلے بہ جانا بڑی بات ہے دو ہاتھ نال سیدہ مہمان ہے تہاڈا دور دا سفر کیتا ہے تہاڈی مہربانی ایک سطر دا بار بار بانیان دا حکم ہے تو حکم اگر پورا نہ کرا تو میں سمجھدا کہ پھر بھائی دے اس ذکر واسطے جڑا اسال ثواب واسطے رکھا گیا ہے او دے وچ میری شمولیت ہی نہیں اگر یہ گل نہ کرا تو میں انہاں دا انہاں بھی اکثر میں اکٹھے ہونا نا بھائی تو ویرون انہوں نے مینوں آکھنا بھی میں ایک سن میرے کول تو میں نے سنائی رکھنی ہے نظم تو میں آکھنا ممبر تے پڑھ میں کیوں سنانا ہے بھائی حیدر عباس رضوی نے اس آکھنا لالا یہ میں پتراں تو پیاری ہے پھر انہوں نے ٹر جان دے بعد میں اس نظم نو قصیدے دی شکل وچ پڑھیا تو پوری دنیا چ دعاواں ملیاں لیکن اس قصیدے تے اس نظم تے کم از کم 5-7 بندیاں دے متھے ویکھ لینا وہ تھوڑی جی اوکھی ہے ایسا درے علی پہ میں جھکتا چلا گیا جھک جھک کے بھی میں سدرا سے اونچا چلا گیا جھک جھک کے بھی میں سدرا سے اونچا چلا گیا جھک جھک کے بھی میں سدرا سے اونچا چلا گیا اکثر میں سوچتا ہوں کہ معراج والی رات اللہ کے حجاب میں بندہ چلا گیا نہیں نہیں نہ کرا چیا لیا ہوں میرا حق رکھیے ہوں میں آپ پیا تھا میرا حق رکھیے میں صدر پڑھ کے جا رہا اکثر میں سوچتا ہوں کہ معراج والی رات اللہ کے حجاب میں بندہ چلا گیا سرکار دے علم دی شبی اس تو بڑی قسم نہیں ہو شبیاں پہ انہاں تو بڑی قسم کوئی نہیں میں نے کوئی آکھے نہ عمران کاظمی زندگی دے دے تو تیرا شیر ضائع نہیں کردا میں زندگی دے ماں آیا کیوں ہے جے ذکر شیر حلا سے جانا ہے شیر لگا بیماری ہے بولنا عبادت ہے میرے پھر آگے سارا نا استر سے پہ بن جا میرے مکھے تو پتہ لگ سی تو علی نہ لو کرے یا علی نہ میں نہ یہ سوچنا بات کر کے جا رہا میرا پھر آمد دا ہوں نہیں جب سے سنا ہے مر کے ملوں گا علی سے میں بی بی علی میں پتراں دے سامنے ماریا بی بی دا پٹے والا نوکر تمیلے حکم آئی میں جس دیاڑے دے ماتمی شہید اور زخمی ویکھے نا اس بی بی دے دکھاں چ ہن تے او دکھ پڑدا ہی نہیں میں نے ایک فقیر آکھیا کوئی مر جاندا ہے کسے دا ساہ مک جاندا ہی تو بی بی دے دکھ لکار گیا کوشش کراں جا اج ایک سطر پڑھاں گا اگر برداشت ہو گئی میرا وعدہ ہے تو گلیاں چ روسے بی بی ادی علی میں پتراں دے سامنے ماریا ماتم قبول ہو ماتم قبول ہو ماتم قبول ہو سائیں کڑ کڑ کے سننا گرمی ہے
اگر تو ہائے کرے تے میں اگلا لفظ آکھاں بی بی ا دی یا علی لوگ بیٹھے رہے میں کھڑی رہیا شاباش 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 نہیں لکاواں گا میں کوشش کراں گا میں لئی لکاواں گا تسی اپنے آپ تے کنٹرول رکھنا تاکہ میں وین تک پہنچ سکا بی بی ادی علی لوگ ہستے رہے میں روندی رہی میں نے ایک چھتری یاد آگی اگر تسی ماتم کرو میں پیادہ کھیا زخمی جگار محمد دا آتے قتل خدیجہ تھئی سائی کڑ کڑ کے گرمی بڑی ہے حوصلہ میرے بھی بی بی ادی علی من چھڑایا کسے نہیں بی بی ادی علی میرے دروازے تے اتنا اچھی بولے میریاں دھیاں ڈر گئیاں کچھ بندے رو نہیں سکے کسے بندے رون علی شکل بنائی کوئی بندہ ہائے کر سکیا تو سا تواڑی مجلس تے تیرا دل حجی آدے تو انو ایک سال تواڑی مجلس تے تو انو یاد ماتمیاں دی کیڑی حالت آئی زخمی چاہیان ماتمی میرا دل میں پہلی سطر آکھا بندہ او روے جڑا بندہ ماں دی گودی چوشی ہے سید سمجھ کے معاف کر دینا لیا قرآن میں سر پہ رکھ لینا میرے غازی دے کٹے بازوں دی قسمے بی بی ادی یا علی میرا پھرا سر چاہ کے جواب دینا کسے ماں دا اوکھا ٹائم ہوئے وہ پتراں نوں آدھیے مثال ہے پنجاب اتھوں دی کسے دی دھی دی شادی پنجاب ہوئی ہوئے نا تو پنجاب او دا آخری ٹائم ہوئے تو او پتراں نوں آدھیے کراچی میرے پیکن اطلاع دیو میرے صاف مقدنی بی بی ادی علی میرے جنازے دا اعلان نہ کرے میرے پیکے موقع او میرا کوئی پھرا ہے بی بی ادی میں کلی رہ گئی حوصلہ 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 حضرت نے کرو حضرت نے کرو کر گئی جویں میں چاہنا جتھے میری نگاہ ہے لکانا نہیں اج میرا دل ہے میں کراچی دی دھرتی دے محمد دی دھی دا دکھ پڑ جاواں امیر عباس ترے جمادی اسانی آئی اے جڑی گزر گئی ہے ترے جمادی اسانی مینوں انج لگدا دیواراں چ خون ہے کیونکہ میں سین دا پٹے والا نوکر ہاں کوشش کردا سپیکر میرا ہور ساتھ دے تے میں ستر رکھا کسے ذاکر پڑیا ترے گھنٹے کھڑی رہی کسے آکھیا چار گھنٹے اٹھارہ جیٹھ آئی قلعہ ستار شاہ پنجاب ایک جگہ قلعہ ستار شاہ جان دے عزادار قدیمی عزادار سائیں منظور شیخو پورے والے درجات بلند ہو وہ پڑھ رہے ہیں میں پیچھے بیٹھا ہوں تو ایک مومن کھڑا ہو گیا اس کے سائیں جی ایک منٹ رکو کتنی زخمی آئی سائیں راک ہے اتنی زخمی آئی تسبیح نہیں پڑھ سکتی نہیں بندے ماں تو نہیں کیتا وہ بندہ بہ گیا وہ پھر کھڑا ہویا اس کے سائیں جی ایک منٹ پھر کھڑو تسی ابھی تسبیح نہیں پڑھ سکتی چوکھا وجہ میں تسبیح دا کیوں نہیں پڑھ سکتی سائیں راک ہے اور تیری میری میرے والدی کی قسم ہے سائی رو تے ماتم کیتا موں تے ماتم کر کے اپنا ہاتھ ہے وکلیا سنگا تو وکھاوڑ کیتا
السلام بسم الله کرو بسم الله کرو بسم الله کرو ایک شمر مزاج چل میرے نال سفر کر تیر محمد دی دھی دا دکھ سناواں نوکر آ نوکر آ پھر آکھ برداشت نہیں ہونا اگے کم ہتھ ہے ہاتھ نکلیا سناد دکھاون کیتے جس دم زینب دی ماں دا ایک شمر مزاج نے مار کے تھوڑا ہاتھ توڑ دتا ہدی یا علی تیرا ہاتھ ٹوٹ گیا صحیح کڈو صحیح کڈو صحیح کڈ دے جاؤ تے میں پڑھدا جاواں چٹے دل ماریا محمد دی دھی نو چٹے دل ماریا اس پاسے علی زادار محمد دی دھی نو چٹے دل ماریا میں کراچی پہ پڑھدا میں جہلت نہیں پہ پڑھدا کہ تو ماں دنیا چاہت میں تینوں سطر سنا دیوا زندگی دا نہیں پتا کدے موڑ تے مک جاوے کیڑا ہلکے دا ماسمی ہے میرا ساتھ دے پہلی سطر ہونا کی گل پڑھنا چلا جائے او بندہ جڑا ہاتھ رکھ دے ماتم نہیں کردا بیبی ا دی یا علی دے کرما نے علی فرمایا تیرا بیبی ا دی یا علی جد لوگ ماریا تو سمے نو چھڑایا کیوں نہیں مٹی دے جڑ پے علی علی دے جد لوگ ماریا میرے گل وچ رسی کعبے دا حاجی حوصلہ جوانو کوئی کعبے دا حاجی تے ہاتھ کھڑا کرے کعبے دا حاجی کو مجلس وچ ہے جس بکیے دی زواری کیتی ہوئے جس کعبے دی زواری کیتی ہوئے کوئی ہے تسی ہو میری گواہی تسی دینا کوئی نہ بننے تسی میری گواہی دینا مسجد نبوی اور علی دے ویڑے نو چوکھا فاصلہ ہے ذرا اٹھنا اٹھنا اٹھ کے کھڑے ہونا سارے زاداراں تو پوچھ لو مسجد نبوی اور علی دے ویڑے چوکھا فاصلہ ہے بالکل نال ہے نال ہے سن لیا نال ہے دعا کر میں مر جاواں میں صدر نہ بنا کیڑی مجبوری آئی ہے علی دے پتر کلی دا ولا مار کے آندے آں اصل اندر اکو مجبوری ہے سامنے او پتا کھڑا ہے جس میرے ویدیاں میری ماں دے منہ دا تماچا میں ہر جملے دے بعد سائی کڑھا رہے ہیں کیونکہ میں ویکھ رہے ہیں گرمی میں نو آپ نو اتنی لگ رہی ہے تے اے عددار کچھے بیٹھے ہیں انہا نو کتنی لگ دی ہو سی معافی دینا ایک دعا منگ دا اتنی دور دا سفر کیتا جتھے جتھے کو کھڑے کوئی بیٹھے ذرا دعا دے ہاتھ اچھے کرو اچھے اچھے کرو بابا جی ذرا آواز زیادہ کرنا کوئی بہانہ نہ کرے میں سنیا نہیں اللہ رات اس ویلے کوئی اپنے آنو نہیں روندا اللہ آج ایک دعا منگ دیا شالہ چھوٹے بچیاں دی ماں نہ مرے حوصلہ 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 چھوٹے بچیاں دی ماں مر گئے بچیاں نو نہیں پتا ہوندا ساڈے نال کی ہویا کدے مامیاں چایا کدے ماسیاں چایا کدے پھوپیاں چایا کدے سارا دیاری کھیڈ لے رہے نے شام دا ویلا ہوے بچیاں نو اتے جا ملے اتھائی سمبھو نے ادرا دا ویلا
خاطر حوصلہ حوصلہ ماتمی نہ پلیا کرو یار گرمی ہے نہ پلیا کرو برداشت نہیں ہونا امام حسن روایت کر دیں بولو پڑھا بولو دو منو اجازت بولو تسی دیو اجازت سارے پڑھا اس تو بڑی قسم نہیں اے میری سین دا نام لکھے اس تو بڑی قسم نہیں آج کوئی 9 سال بعد میرے سامنے روایت آئیے تو دل کر دے جائے پڑھ جاوا نہیں پڑھی 9 سال پہلے پڑھی ہے سیالکوٹ کوٹلی سید امیر تو ماتمی پتنی کتنی دیر ہسپیٹل رہے اس تو بعد آج دل کر رہے پڑھا سید سمجھ کے معاف کر پتنی تیری یا میری آخری ہوئے امام حسن روایت کر دیں آدھنا سی دربار چولے آ کچھ دیر گزری کچھ بندے ساڈے دروازے تے آ گئے انہاں میری ماں نوں آکھیا علی نوں باہر بھیج کے تے اندر آوے سو سو پھر ماں آکھیا اندر نہ آو میری ادھیا بندے دار ہے انہاں حیا نہیں کیتا انہاں ساڈے دروازے نوں آگ لائیے ایک بندے ساڈے دروازے نوں لت ماریے دروازہ میری ماں دے جھڑ دیا تلے میری ماں اُتے دروازہ اُتے لوگ لگ دے رہے حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلہ حوصلہ بھائی حوصلہ مسلسل رضوی صاحب مسلسل مسلسل تو سمے نو آکھے لوہا پڑھ اج او نوہا نہ پڑھا جڑا عرصہ پہلے ایک مجلس تے پڑھے آئی تو پوری دنیا چ نوہا پہنچیا اور امام حسین دی قسم ہے بلکہ جلال پور پیر والے اسے نوہے تے 13 سفر ائی تے ماتمی شہید ہویا سید سمجھ کے معاف کرنا دھیاں ماں پیو نو دکھ دسدیاں ماں پیو نہ ہووے او دی قبر تے بہ ویسن انہاں نو دکھ دسدیاں پیو دی قبر تے آئی بڑ اشارہ کردہ بڑی مشکل سین کپڑا لہایا قبر پہ رخسار رکھیا نبی دی آواز آئی بیٹا روندی کیوں ہے بڑا نوحہ کرو گے معلوم رو کے پیا دیے تیرے بعد بابا ایک پل بھی میں کو نہیں چینا آیا میری اپنی قسم سے کڑ لو گرمی ہے نبی دی آواز ہوندی ہے ایک ہتھ نال سلام کیوں کیتا ہے رو کے پیا دی او جاندا ہے نہیں کوئی سہارا کون فوج نے میں کو تازیاں نہ مایا اوے او جا حوصلہ لبو یار بات بھی نہ بلاؤ رو کے پیا دی او جاندا او نہیں کوئی سہارا